La deuxième partie est consacrée au régime. Donc la deuxième partie est consacrée au régime alimentaire, donc les différents types de détermination des régimes alimentaires des animaux. Donc les animaux, je peux les diviser en plusieurs, suivant le régime alimentaire, en plusieurs types. Les carnivores, ce sont les êtres vivants qui se nourrissent de la viande. Les herbivores, ce sont des êtres vivants qui se nourrissent des arbres. Et les omnivores, et ce sont des êtres vivants qui peuvent se nourrir de l'herbe et de la viande. Donc les omnivores. Il existe aussi d'autres types d'êtres vivants. Les êtres vivants qui se nourrissent des cadavres des animaux, on les appelle les coprophages. Donc on a les différents types. Dans les carnivores, par exemple, des individus, et faire la catégorie les carnivores, des êtres vivants qui se nourrissent des insectes, des insectivores. Alors là, des êtres vivants qui, par exemple, qui sucent le sang, les hématophages, les moustiques. Les herbivores, il y a plusieurs catégories. Les êtres vivants qui se nourrissent des grains, qui sont les granivores. Qui par exemple le nectar, les nectarivores. Certaines espèces, comme l'homme, se nourrissent bien sûr, elle a plusieurs, les deux, et les omnivores. Donc, le type de régime alimentaire, je peux me baser bien sûr, soit sur l'observation directe, bien sûr, ou là le suivi de l'homme, le déplacement de l'homme, l'analyse des contenus, par exemple l'être vivant, des dissections de l'estomac de l'homme, ou là l'analyse des pelotes, de déjection, l'observation des traces des repas, ou là l'analyse des excréments. Donc, les méthodes que je peux utiliser pour déterminer le régime alimentaire. Donc pour conclure, un régime alimentaire, il définit le type d'aliment dont un animal se nourrit et la façon dont il bien sûr les mange et les digère. Il existe bien sûr trois types d'animaux, d'espèces, les carnivores, les omnivores et les herbivores. وكاين عاوتاني واحد الاسبيس اخر اللي هو لو كوبروفاج اللي كيعيشوا على الكائنات، على لي كادافر، على الجثث ديال الحيوانات اخرى كنسميو لي كوبروفاج. دونك دابا هنا سالينا مع لاكتيفيتي الاولى. لا دوزيام اكتيفيتي غنحاولوا نهضروا على سكون مابيل لي ريزو تروفيك اي فلو دينيرجي. يعني شنو كيهمنا حنايا؟ كيهمنا اننا اوسان في وسط واحد لا شين اليمونتير كيكون عندي في واحد ليكو سيستيم، تيكون عندي بزاف د الكائنات. هاد الكائنات كيكون بيناتهم دي ريلاسيون تروفيك. باغ اكزومبل عطينا المثال بحال دابا، ودائما في لي شين اليمونتير اولا في ليكو سيستيم دائما شكون هو الاصل ديال الماده؟ هما لي بلونت. لي برودكتور شكون هما لي بلونت فيرت. لي بلونت فيرت qui font ce qu'on appelle la photosynthèse. Ils produisent de la matière organique. Par exemple, خدينا une plante كتنتجنا la matière organique. كيجي باغ اكزومبل ان كريكي، جراده غادي تغدى على داك العرق. ديك لا ماتير اورغانيك غاديز منين؟ غادوز من لا بلونت لا داك لو كريكي. ومن لو كريكي باغ اكزومبل يقدر عاوتاني الا كان عندنا ان غونوي غادي تغدى عليها غادي يدوز لها. دونك هنا لا ماتير اورغانيك غادوز من لا بلونت. ولكن شكون اللي غيقدر يصنع الماده العضويه؟ هما النباتات الخضراء، يسمى النباتات اللي يخضروا هما الاصل ديال الماده العضويه. والماده العضويه الخاصيه ديالها انها كتنتقل عبر السلاسل الغذائيه. ديال الخاصيه ديالها. شكون اللي كيصنعوهم؟ هما النباتات كيتسموا دي زيتوتروف، ذاتيات التغذيه، كائنات ذاتيه التغذيه. بينما الكائنات الاخرى، دابا الانسان، كاع الكائنات اللي ماشي نباتيه اللي هي حيوانيه، فهي كائنات اللي هي غير ذاتيه التغذيه، كيتسموا لي زيتيروتروف. داكور. دونك حنا غنحاولوا دابا في هاد لاكتيفيتي نعرفوا سي كوا ان ريزو تروفيك اي سي كوا لا فلو دينيرجي. دونك اول حاجه قبل ما نهضروا على هادشي كامل غنهضروا على اون شين alimentaire. دونك عندنا هاد ليكزومبل هذا اللي ديجا شفناه، لو كريكي سو نوريس دي بلونت فيرت.
mais elles sont mangées par les grenouilles, qui sont à leur tour attaquées par les serpents, qui peuvent eux aussi représenter des proies de quelques espèces de buses. Le buse هو واحد النوع ديال سميتو ديال الكائنات ديال الجوارح ديال النسر. قالوا لنا كو فورم سي زانيمو اونتر او، يعني شنو كيشكلوا بيناتهم، يعني بحال دابا راه خديتي الكريكي شنو كياكل النباتات ولو كريكي شنو كياكلوا بيان سور دوك الضفادع، والضفادع كيتغدى عليهم لا بيوز. دونك هنا عندنا بحال واحد السلسله دونك هاد السلسله هذيك اولا هاد العلاقات الغذائيه اللي كتربط ما بين هاد الكائنات اللي هضرنا عليهم في هاد ليكزامبل هادو سي كوا شنو غنسميو كيتسموا اون شين alimentaire. Donc, il représente ce qu'on appelle une chaîne alimentaire. Donc, la chaîne alimentaire, c'est quoi? C'est une série, bien sûr, des êtres vivants qui sont liés, par exemple, par des relations trophiques. Et ces animaux se nourrissent en série entre eux, donc ils forment une chaîne alimentaire. Donc, c'est un égal صوبوا لنا لا شين اليمونتير، يعني بيان سور شكون اللي غيكون في الاول ديال لا شين اليمونتير؟ هما لي بلون فيرت، لانهم هما اللي كينتجوا ليا الاولين الماده العضويه. دونك الماده العضويه شكون اللي غيتغدى على لي بلون فيرت؟ لي كريكي كما كتشوفوا هنايا، لي كريكي شكون اللي غيتغدى عليهم؟ لي غونوي غيتغدى عليهم لي سيربون ثم لي لا بيوز. دونك هنا هذه il représente quoi؟ une chaîne alimentaire. بيان سور لي بلون فيرت بما انهم هما اللي كينتجوا الماده العضويه كيتسموا لي برودكتور. Les criquets, les grenouilles, les serpents, la buse, ils représentent ce qu'on appelle des consommateurs. مستهلكين. هذا هو المنتج، يعني المنتج ديال الماده العضويه هو هذا، المستهلكين هذو كلهم مستهلكين. غير هو هذا غادي يكون ان كونسوماتور علاش؟ ان كونسوماتور لانه هو كيتغذى مباشره على لي برودكتور. هذا سي ان كونسوماتور 2 علاش؟ باسكو كيل se nourrissent d'un herbivore. هذا سي ان كونسوماتور 3 علاش؟ c'est un carnivore qui se nourrissent d'un carnivore. وهذا هو 3 لأنه c'est un carnivore qui se nourrit d'un carnivore. Donc حد 3 الأول c'est un consommateur 1 الثاني 2 وهذو بجوجهم ce sont des consommateurs 3. علاش؟ parce que les deux ce sont des carnivores qui se nourrissent des carnivores. هما حيوانات لاحمة اللي كتغذى على كائنات أخرى اللي حتى هي لاحمة بالدور ديالها. وبيان سور من هنا من لا بلونط حتى لهادو ما حدنا غاديين وهي كدوز بالمادة العضوية عبر السلسلة الغذائية. Donc, dans un donne une définition de cette relation. Donc, c'est une chaîne alimentaire. Dans un écosystème, une chaîne alimentaire est une suite d'êtres vivants dans laquelle chacune est mangée par celui qui le suit. Il se compose de plusieurs maillons. Donc, ils sont les maillons, ce sont des maillons. Donc, des halaqat de plusieurs maillons, dont chaque maillon est occupé par un être vivant. On trouve ainsi, en général, les producteurs, ce qu'on a les producteurs primaires, هما النباتات اللي خضورية كاملين، ودائما تيكونوا هما في البروميي مايون، في الأول ديال أي سلسلة غذائية، فغتلقى الأصل ديالها دائما هما لي بلونت فيرت. ملي كنقول لي بلونت فيرت يعني كاع الكائنات اللي كدير ما يسمى بالتركيب الضوئي، لا فوتو سانتيز. ثم كنلقاو بيان سور هنا كما كتشوفوا لي كونسوماتور، هما les consommateurs. Les consommateurs فيهم جوج 3 ديال النواع. لي كونسوماتور بريمير اللي كيتغداو على النباتات مباشرة، لي كونسوماتور سكوندير اللي هما تيكونوا لاحمين وكيتغداو على كائنات عشيبة، ولي كونسوماتور تيرسيير اللي هما كيكونوا لاحمين وكيتغداو على كائنات لاحمة. دونك هادو هما في الحلقات او في السلاسل الغذائية هادو هما اللي كنلقاو لي برودكتور ولي كونسوماتور. عاد كنلقاو في الاخر لي ديكومبوزون يعني كيجيو في الثاني الحلقه دائما هما اللي كيموت اي كائن حي، فالماده العضويه اللي كاينه فيه كتفكك. شكون كيفككها؟ هاد الكائنات اللي كتكون في التربه، يعني لي ميكرو اورغانيزم، شامبينيون، دي زانسيكت، بليزيور زانسيكت كي ديغراد لا ماتيير اورغانيك. هادشي راه ديجا شفناه باش كيعطيونا لا ليتيير، ومن بعد لا ليتيير كيعطيونا يعني لا لوميفيكاسيون بوي لا مينيراليزاسيون. داكور. دونك هنا هذا هو يعني لا ديفينيسيون دو سكون ابل اون شين